ساجي كيدي هي اون دا باغ مشهور هي اي اسی دا وی تو ساتھ ہے ہاں اے اسی اے اسی اے بڑی کھائی گڈا جالے او فارمی کولو تاں اے کیو حلاوی سمات پیچھے پانی دا زور ہی کو خشک نہیں تھئی ہاں اے نہیں تے پھر اپیا تو جڑا پانی اچھا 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 اجی واسطے شروع کروں جی سر جی ہم کھجوروں کے باغ میں آئے ہوئے ہیں اور ماشاءاللہ بہت سی قسم کی کھجوریں ہیں اور اچھی ہیں زبردست ہیں دیکھ کے دل خوش ہو گیا ہے دل خوش ہو گیا سر یہ بتا دیں اللہ تعالیٰ ان کے رزق میں برکت ڈالے آمین اور ہم نے بہت جی بھر کر کھائی ہیں کھائی ہیں اور ساتھ بھی لے کے جا رہے ہیں یہ علاقہ بتا دیں کہاں آئے ہوئے ہیں یہ علاقہ یہ ہے جی واندڑ واندڑ چوک منڈا سے تقریباً 10 کلومیٹر بھائی جانوں نے وہ پتہ کرنا سر جی علاقہ کیڑا ہے چک نمبر 599 اڈا واندڑ ماشاء اللہ چوک منڈا دے پٹھان ہوٹل دے درمیان 18 ہسپتال دے بالکل سامنے محمد علی کار ہاں جی محمد علی کار لو ماشاء اللہ مارکا میں کو تو لگ گیا کنڈا مارے دا اپنا کنڈا کوریا لگے نا ایتھے سینٹر لگے ہاں زور دا مار دا کہیں نہیں نکل گئے نکل گئے پھسا کہیں نہیں نہیں میں بلوچ پتہ ہی بیٹھا ہوں لگا دیتا بیٹھا اگر ویچ لگا کھڑے تو پیچھے کھڑے نہ ایک ہو نا سا جی یہ اصل میں پیر والا چاہ کی تھا نہیں میں ٹچ تھے تھوڑا جا ماشاء اللہ جی کھجا ہے نا جی میں آکھے نے نا نا سا جی ایسا جی ساری کبینہ دا جڑا حصہ بنے ودن تنویر بھائی ہیں گرمانی صاحب آبے صاحب ہیں روشی صاحب اجاز صاحب ہیں بی او پی بینک آف پنجاب چک دیکھو تجی میں تھوڑا جا پچھلے سائٹ تے منہ پھرے سوچا یہ ایسا تھوڑا جا اپنا ہاں سی ہاں آئے پھر سچ کی میں لگ گیا تو کو کیا ہی بات ہے زبردست زبردست کیا ہی بات ہے ہن تھوڑا جا انٹرو گیندا نا کھجورا ہن کیڑے کی ہاں یہ مالک اپ تے یہ تے ڈھکی والے ہن ڈھکی والے ہاں یہ ڈھکی ہے دیر ہالی پکن تے ایک کو دیر ہے ہالی اگلے مہینے پک جی یہ سر سا جی اپے صاحب قریشی صاحب ڈگری کالج بوائز کالا کالج دے کلرک ہیں سے ایسے انہاں سا کو سیر کروائی ہے انہاں دی کمال مہربانی سجی دسایا ذرا لیمن کیڑا ہے سنگل لیس لیمن ہے جی انہاں وچ بیج کم تو کم ہوندے بلکہ ہوندے کہ نہیں سیڈ لیس لیمن سلی سیڈ لیس کھجے دے بارے ساکو صاحب کتنا قسم ہے تاں حجا اے جیسے چاچو جی نے پتہ کروں نا کیا تولا کاکا ہاں جی محمد افضل ہاں جی محمد افضل صاحب جڑا نا سی کتنا کھجن کیڑا قسم ہے تے کتنا بوٹا تھی ویسے کتنا جگہ ہے اگر اسیں انہاں کو گھن ونجو بوٹے تارے کول گھن نہیں ویرائٹی کتنا ہے اپنے کول ਸਾਡੇ ਕੋਲ ਅਸੀਂ ਬੂਟਾ ਤਾਂ ਹੈ 100 ਜੀ ਜੀ
ان هوني کوئی زمین ہی ہے جی ہوے کوئی بناونا پوندا یا کوئی نہیں نہیں اپنے ٹبے ٹبے وغیرہ تے پنجاب وچ ڈاڈ ٹبے تے تاں نہیں رہنا تاکہ حساب لاونے جسم میں اپاشی تھی وے میں کوئی پانی لا سکاں ٹبے چھوٹی دی جوان کے پور دے وہ تے سجے ایک بوٹا تیار کتنا کوئی سال لگ دے یا 3 سال بعد پھل لیوان شروع ہو جانا سی محنت 3 سال بعد اگر صحیح مانے بوٹا خوشحالی دی ایک سی ٹکٹ سی او تو بعد سال دو سال چھوڑ لی سی جو والا بچہ نہ زور تھی لا جنا بچی اللہ تھا کرے سو ہاں جی بس لوکل آدے ہیں اے نئی کھچ تھئی جی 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 ٹھیک سی ٹھیک سی مہربانی ٹھیک ہے میں دے شوق تو تو ولے آ بتا جے دے لاوی اے جکلا کیوں ماریا پے میں ہاں او تو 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 ہن مطلب عزت ہے میں الله تعالی عمر دراز متی تالی تو ائیے مندے کول مرن میری چنگی جو میں دبر سعودی اریا اسا کو شکر بنا کر دی میری نا شکر اے اصیل سین لیکن زور دی وجہ کن تے بچے کن دی ماشاءاللہ بے بندے مراد آباد والے سارے یار ہیں تھیم کول او اکھو نہ پھرانی کھجی ہاں ہاں پٹو ذرا هيك بوره نا؟ يا هيك هيك. الله تعالى اصل ما کو ویڈیو گن تو وہی جوتی کانٹا دے جا کانٹا دیتا ہو سکو چا پسے بدری دے دو نا او کھجوراں دا باغ تے اسیں سب ایک گندے جی تے ہن میرے کھڑے واپسی تیاری ہے ہاں جی ہن ہن واپس ویندے پیسے زبیر خان کول روٹی کھانے پیسے انشاءاللہ تے بہو اچھی سیر کیتی سے ماشاءاللہ بہو اچھا ودا بہو ودے باغ ہے اور ہر کھجی دا ذائقہ اپنا ہے
دلی میں آتا ہے وہ نا جن کو کھجورا نہ ہو ہیں تے او شے سکھ دین اساں نو سکھ دے اسے اتنا راج پے اس راج پے ایک ہے جو چھوڑ اگلی کلاس ہو اگلی کلاس ہو باغ دے مالک نال تھوڑا جن شروع کرے نے کتنے قسم کھجور کتنا بوٹ ہے اگر ان کو رہاؤں تو کتنے جوہار ہیں تیار تھی ان بارے انفارمیشن ملی ہے